كيف أجمع بين الصبر وحديث إذا لم تستحي فاصنع بما شئت؟ أصلا ما في تعارض. إيش كيف أجمع؟ صبر قريب هذا معناه شيء، بالعكس يستشهد بهذا الحديث كي الله صبر نقريب دي والفتاري حمل بكون قريب والفتاري خطأ بكون قريب هدار هو برد إذا لم تستحي فاصنع ما شئت. لكن الصابر كثر الله خيره هدار إذا لم تستحي فاصنع ما شئت. كيف إذا لم تستحي فاصنع ما شئت؟ هذا في قمة الحياء، لأنه صابر، لأنه يصبر على أقدار الله، لأنه يصبر على حكم الله. والله ما شاء الله هذا طويل. أول حاجة حكم رفع اليدين في الصلاة مع التكبيرات الواجبة في الصلاة. رفع اليدين له مسلكين، مسلك الجمع ومسلك الترجيح. علماء أخذوا مسلكين في هذا الحديث، مسلك الجمع ومسلك الترجيح. أنا أميل إلى مسلك الجمع، ومسلك الترجيح قال به كثير من أهل العلم، لكن الزنا هذا بعض ترجيح جمع عندنا أبو زلم أنا خبر دي ركلات ترجيح، ما في ركلات جمع. لا، ترجيح معني حديث يبتو نرى إبا بلا عمل إبا لغرا إبا ترجيح. جمع يدي حديث لي عمل غرا حديث لي عمل غرا عطيبا فصل الله. يعني رسول صلى الله عليه وسلم حط مبارك تليلو نو تليلو. نجمع بين الأحاديث. كيف نجمع بين الأحاديث؟ إذن هذا يا أخي طيب فين الحديث اللي هو حديث عدم الرفع؟ كل الأحاديث رفع اليد، فين حديث عدم الرفع؟ نكون منصفين، إنصاف ضروري جدا. أيوة حديث حليت سيوا حديث باليرة خذيا بشديبا أو إن خيبا أزيارة دليل فين خيبا لا. أو والله هنيجري كتاني بالله ينو خاطر دورا لغير. الحديث في صحيح البخاري وقا مانوش جلدي غري دان دون نواسفري بلاي رسول صلى الله عليه وسلم رسالم دي أنين نبي هيد ارجع زاوافزا فصلي فإنك لم تصلي. أنا أقول هذا الحديث من باب الإنصاف فقط، من باب إنصاف هدين بشي بروشس. نواز عرمت فوريا يقول هي نواز عرمت دان دون فوريا راشي نبي هذا ارجع أموت ذا فرقه فصلي فإنك لم تصلي. نواز نفر عرمت فرقه عرمت ذا هلا فوريا راشي نبي هذا عرمت فرقه هذا يا رسول الله آي هتي متفجعين دل فوري زنيد تطوي يا رشي كونا. طيب حديث المسيء صلاته تقول مانوش جبار الرسول صلى الله عليه وسلم شكاية الحمد فريبي قرآن فريبي ركوع زبي وركوع تودبي هذا ورفع يديك هنوها يان لرهدن علماء ولا هذا رسول صلى الله عليه وسلم مانوش جبار رفع اليد نوها، مع أنه حديث جباية نبيين نيجا بعد شكاية ده نماز الحمل بقولون إبل يرهدن علماء ولا استشهاد قري. طيب أنا أقول استشهاد مقبول خلاص إبلوي توهزي الندي، لكنه مرات كثيرة حدقون حديث ما شاء الله حديث لقوقت على الملي موسد قريجي رسول صلى الله عليه وسلم رفع يدين قريجي بيان. تقول زيد نجي مسلك الجمع لوي كان قجيل كان ناقري بيش قجيل مازه ناقري. طيب نواست باين نظر قوي خلاص خدوم بيان ده هذا رسول صلى الله عليه وسلم أحد مبارك تليلو نو تليلو تلا عربي بيوسي تنبي زندگی ماده بشی تلی تو یه بطدنا دلار تلا تو تواری بسایی صدنا تو نبیر هم صدنا معلش تواری بسایی صدی هذا الله بينال تليو نو تليو زينيجين ها آي رسول صلى الله عليه وسلم رسول نصر. في المقابل أيضا حت نو تليلا نوازت رفع يدنا نقول له ركوت تولي بس نواز ما يجي وين. هل رفع اليدين من أركان الصلاة؟ نو ترى نواز نوايو خزيا ديده ولا هذا الله إجزاء دوغا مانوش إمام مقرر كذي مسجدات شرط كذي ده الحمد لله آر مستمع أطول نهاري بأبشر أتنا تولي آمين دار كره هوني باري بأبشر آمين دار كره نهايو هيدا منجر نواز فرا
হরে নোয়াজ তারিন দিন আমিন ডর করে নহ হাত নতুলি লেকিন নোয়াজ পরিবার সুন্নত পরিবেশের মধ্যে হাত তুলে রখু যে বাসত রখু তুড়ি বাসত মানুষ কত বাদ তুই হিন্দি লেখা করার তুমি মধ্যে হতো তোমারা যেতে নাকি আনত রাজি তোমারা জিন্দিল্লা সাইও আই হিন্দি লাগবে কি আল্লাহ হদ শেখ আল ইসলাম ইবনে তাইমিয়া রাহমাতুল্লাহি আলাইহি তাইকাল কায়দা দিদি আনলা কি কায়দা হদ তারকু সুন্নাহ মিন আজলি ইজতিমা'i الناس সুন্নাহ হদ কেসু সুন্নত এরি দেফলন মানুষ বেগু মিলিতাই বলল সুন্নত ইয়ানা সুন্নত চলে তোমারা ফাট নয় বললা আই সুন্নত ইয়ান এরি দিলাম বেগুন আর ইত্তেফাক হতাই বললা তারকু সুন্নাত মিন আজলি ইজতিমা'i الناس সুন্নাহ চলে আই সুন্নত ডর গান হেফাজত করিলাম লেকিন আই খালি গাবর দি আল্লাহ তাআলা চলে হনি কেনাই চলে আই সুন্নত ইয়ান আদে করিলাম চলে তো লাও বেয়নন রকুম মাদে রাফা ইয়াদাইন গরন রকু তো উড়িবাসিত রাফা ইয়াদাইন গরন রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম গরিজাল দেহাম নামাজর সুন্দর নামাজর সুন্নত এড় হন বুত তাকিলিন আল্লাহ তুলি ফালা ইদেন নয় তুহমত নজ্জ হিন নওয়াজ পড়তে হে জামানার মানুষ হিন লে একজন লয় আর দুনিয়ার মানুষ বেগুলের ফোন নয়ম হযরত আবু বকর হযরত উমর হযরত উসমান আলী বড় বড় সাহাবা ওয়াল জিন লে আল্লাহর নবীর এ দিনিয়ান মশরিক মাগরিব মধ্যে ফসাই হে তারা হনদিন বুতিন দিব লেকিন নওয়াজ সুন্দর দে যে নারা গরম মধ্যে সরম মধ্যে হত দি কর দি হত নাজাফ দি সুন্দর লাগাই বলল ইবেন নওয়াজর জিনাতুস সালাহ তো গরদ দৌলে তো আর হাদিস আনে طبعا حديث بس ينو إعلاء المذهب الماضي في كتاب إعلاء المذهب هو أصل الكتاب اسمه إعلاء السنن لكن صاحبه أراد أن يكون إعلاء للمذهب فإعلاء السنن بشبه كتاب ولكن آخر تهمها آرات زداوري هذا حديث الندى حديث وصينا نبي حد بوله حدون منشرين تمارا غوراي دوري باش مد لسه بيسه دهن دل لك غور نواز وري باشون آت كاتولو غورا لسه دل لك غورا لا يا اخواني بحديث صحيح نو بنا يا حديث ابن رسول صلى الله عليه وسلم خوينوزا ثلاث نعود مرة ثانية رفع اليدين سنة فعله النبي صلى الله عليه وسلم فالنماز نبي فجده هند الله غوري فوري تولي دولة سنة كان بيش غوريلم سواف كان بيش فلم آت نو تولي دولة سوافيان همية لكن نواس وصيوي تواتو زند الاختيار بتمنها خلاص تلا أركان يرباد هدي ووضع اليدين في الصدر سنة مزعدن هذا الأسلم هذه السنة للرجال وللنساء مرت فاينك ما يفاينك فإذا هذا توارد بارباد ديكده فعلا ماذا دو مثلا يا أخي أنا دبّا بوجي قدرني سينا ماذا عين نفارد ديرار خلاص دبّا ما نشوف بيت ديلين إذا هذا هرماري ما مقال بيجونه فعلا بالله هرماري ما مقال تطلع فات توارد زي قدرني يبقى سينا ماذا عني فارني نياشتي أنا جايبوي زيادة عليها إذا ما نرمانش أصلاً خمزور زور خم ده بره خمزور سأله مانوش يبايه نواس فري باشات إيده ديله إذا كسر فرينه هاريو خلي يأخذ راحته شوية ووضع اليد في الصدر في البطن في السرة في أي مكان جائز خنا معنا نہیں لكن سنة ساعد ما نقوله نعم صدر مددان يعني سنة فهذا مدد ديله নয় বদনেন ইয়ান হনি কি ন হ কারণ মধ্যে দিলি হইব তাহলে নাগরিও দিলে নয় বদনেন এন্দিলে হনো কি ন হ ইয়া ইদাস হইব বিইذنিল্লাহ আমিন ডর করে হন والله ডর করে আমিন হইবা জিদুরি বালা বেশি বালা কি আল্লাহ ইমামিন নুয়াজ ফুরাই ফেলাইর আমিন হদে টাইম হিবাত ফিরিস্তা ওলি আমিন এন হ মসজিদ মধ্যে যার আমিন লেরে ফিরিস্তার আমিন লেফুয়া নেব উড়ি বেশ মধ্যে আল্লাহর রেত এই বাঙালির বেলা আরি হলো ফিরিস্তারি উড়বেন নহইব একখানা আগা বিষয় দৌলে তাই যাবি তোমারই যদি তোমার তো ফেরক আছে দৌলি তুমি যদি আর ফিরিস্তার মন মন কইবা যে দৌলে ফুয়া উড়িবই উঠতে হইতে হলে তোমার এবার খবরই তোমার গুণা মাফকি লাভত আছে নাকি নাফত নেই বেশি লাভত আছে আমিন
خدوم موسيقى مدى آمين دور قولي خوي بالله هو ديلي تحفيظر فوانتا كلي معلش تحفيظر الصدق قل تحملونا تحفيظر الصدق قوين بالي فرمودين نيوت بان خويا ري بطا عددو جيوي عربي فرمو صد بنيرار فواندير هدى أربط النية فواي هدى يا أخي كيف أربط النية أربط النية كمان تهريج يجارة قرمو جابي تولي تحفيظر فواناني لي معلش الصدق قولدو فواندير هوري آمين رجا قولي والله ترجي بذر يا زنهاد ديت أباز بامين نهيو زين نيجي زنهاد ده بعضي عار مسجد ماذا عن زوداكن سوري خد زودا سننا ما غونا مسجد ما هلو عندنا هنيجي هاي بني زودا سوري مسجد عنا تكي غنا غونا مسجد ما هلو لا عندنا هنيجي نهيو يا آمين الزنهاد رجع كو جرار خد برامين بنفرا لا عندنا هنيجي نهيو آمين أو آمين هدونا هو آمين خلي فارنه آمين معنی قاصدين أي قاصدينك يا الله يا نصي لكن آمين اللهم استجيب يعني بلا بشي آمين هوي دولين بلا بشي ظاهر بار دور غري هوي وجي دولين بلا لمبا غري هوي ناكي غرا غري هوي خدونه ترين غري بشرم آمين ليش مستحي من مين آمين دور غري هوينا خلاص يا إخوان الله يتوفيق دل إن شاء الله أي ده هفته ماضي